بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج میں شاکر شجاع آبادی کا سرائیکی میں نعت شریف ہے، وہ لکھی ہوئی، وہ میں پڑھ کر سنا رہا ہوں۔ صلی اللہ علیہ وسلم۔ ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں، توں وی راضی میں وی اپݨا ہاں ٹھریندا رہ ونڄاں۔ ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں، توں وی راضی میں وی اپݨا ہاں ٹھریندا رہ ونڄاں۔ تیݙا میݙا ہک جو ہے محبوب تاں ول ایں کنوں، عرش تے توں نہ گھنیں میں اتھ چمیندا رہ ونڄاں۔ لوک پڑھدن حج نمازاں میݙے ذمے لا ایہو، میں تیݙے سہرے لکھیندا رہ ونڄاں۔ توڑیں ہر دم وصل ہووے نہ اکھیں دی سک لہے، ہجر وانگوں رات ݙینہہ ہنجوں وہیندا رہ ونڄاں۔ یار وانگوں یار دا وی یار ہوندے معتبر، کیوں نہ تیݙے یار کوں میں سجدے ݙیندا رہ ونڄاں۔ زندگی وچ اے خدا توفیق شاکر کوں ݙتی، زندگی وچ اے خدا توفیق شاکر کوں ݙتی، قبر وچ وی نت میلاداں منیندا رہ ونڄاں۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔